ڀلا ٻڌ، ان نڀاڳي راند مان ڪڏهن پئسا کٽيا به اٿئي ڪي نه؟ اهڪ ادي تون به ڇڦا ڪا چري هجين. مان هڪڙي دفعي هڪڙي جاء تي پورا 5 لک کٽيا هجن. ها؟ 5 لک؟ ايترا ڏوڪڙ؟ ها پوء ايترا ڏوڪڙ ڪاڏي ڪيئي؟ پنهنجي ڪنوار لاء ڪو سون بون ٺارايو هوندئي؟ اهڪ نه ادي نه، وري اتي ئي 7 لک رپيا وري هارايا هجن. اهڪ جيڪي 5 لک کٽل اهي به هارايا هجن، ٻيا وري گهر جا 2 لک به هارايا هجن. اهڪ گندو منهن ڪيون پوء گهر هليو ويو هجان. پهريان 5 لک گهٽيا هجن پر لالچ ذليل ڪيو هجي. بس ادا هاڻي ڪهڙو توکي بيعزتو مان ڪيان، آهين ته وڏو ڪو ٺوڪو. تو نه اتان جو 50 لک کٽيا ته ڇا ڪندين انهن پئسن مان؟ مثال ته تون اتي جوا تي هارائيندين يا کنيو نڪري ويندين؟ اهڪ مان ڪو چريو هجان جو ويهي رهندو هجان، روز روز ڪو مان چريو هجان. اهڪ 50 لک جهڙا ته منهنجا ڀاڳ ئي نه هجن. اهڪ ادي، ڇو مون ڇڌي ماڻهو کي غلط لالچ ڏيندي هوندي؟ متان ڪو داء لڳي وڃئي، پوء انهن پئسن جو ڇا ڪندين؟ اهڪ ڀلا ڪو ٻڌ، 25 لک انهي مان رکندو هجان جوا جي لاء، باقي 25 لک جي تان مسلن لاء مسجد ٺهرائيندو هجان. لڇو هڪڙي ڳالهه چوئين، تون جواري ضرور آهين، پر مسلمانن لاء تنهنجي سوچ ڀلي آهي. ڪيڏو سٺو سوچيو اٿئي، پر هن ۾ ڪو تنهنجو فائدو آهي يا وري ان کي الله جو گهر سمجهي ٿو ٺاهرائين؟ اهڪ ادي، هڪ ته الله جو گهر ٺهي پوندو هجي، مون کي ڇباب به ملندو هجي. اهڪ ٻيو ته چاچو ميوو پوڙهو ماڻهو هجي، ٽنگون هڻي هڻي ٿڪجي پوندو هجي. اڇا، هن کان پنڻ به ڇڏرائيندي؟ اهو ته تمام ڀلو آهي. اهڪ پنڻ نه ڇڏرائيندو هجان، پوري ڳالهه ته ٻڌندي هج نه ادي. باقي ڇا ڪرائيندي ميوي کان؟ اهڪ ٻڌ ته سهي نه ادي، پوري ڳالهه ته ٻڌ نه. مسجد ٺهرائڻ کان پوء چاچي ميوي کي ٻاهران ٽائل ماربل جو هڪڙو دڪو ٺهرائي ڏيندو هجان، جٿي پري هڻي ڏيان اتي ويهي پنندو هجي، ٽنگون هڻڻ کان ته بچي پوندو هجي نه. هونء ته ذليل ٿيندو هجي سڄي شهر ڳوٺ ۾ گهٽي گهٽي ۾ مون کي خوار به ڪندو هجي، مان عزت وارو ماڻهو، جواري ماڻهو. معنيٰ مسجد به پنڻ جي پڙيء جي ڪري ٿو ٺهرائين؟ بس لڇ شرم ڪون تي لالچي بيستا. اهڪ هن کي وري ڇا ٿي ويو هجي. واقعي مان 50 لک ڪو کٽيندو هجان. اهڪ ٿڦا ڪو چري ٿي وئي هجي اچي چري پوان.